ساݙی پہلی محبت وی توڑیں ہک سال تڳی ہئی۔ ایویں لڳدے محبت وچ 87 سال رہ ڳئے۔ مہربانی سئیں۔ ہک ٻئی غزل دے ݙو شعر۔ بسم اللہ۔ میݙی بکھ دا، میݙی تس دا نہ کر اعلان، آئے ٻیٹھن۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جیندے نال اے واقعہ گزرا ہوسی، او لازماً ساتھ ݙیسی۔ میݙی بکھ دا، میݙی تس دا نہ کر اعلان، آئے ٻیٹھن۔ غریبی کجھ حیا کر چا، میݙے مزمان آئے ٻیٹھن۔ ٻولو یار جے ٻول سڳدے ہو۔ واہ واہ، کلمے باز، کیا بات ہے یار، بہت سوہݨا۔ کیا بات۔ سر مہربانی۔ میݙی بکھ دا، میݙی تس دا، میݙی تس دا، واہ واہ۔ نہ کر اعلان، آئے ٻیٹھن۔ غریبی کجھ حیا کر چا، میݙے مزمان آئے ٻیٹھن۔ اور انہاں دے منہ تے رتول ہے، واہ واہ۔ تے اکھیں ݙیکھ رتیاں ہن۔ انہاں دے منہ تے رتول ہے، تے اکھیں ݙیکھ رتیاں ہن۔ میں آدھاں یار خونی ہن، توں آدھیں خان آئے ٻیٹھن۔ واہ۔ کوئی کوئی ٻولیسی ایں ڳالھ تے۔ کیا بات۔ پروفیسر، کیا بات ہے۔ کیا بات، کیا بات۔ پروفیسر، کیا بات ہے۔ کیا بات۔ میݙی بکھ دا، میݙی تس دا نہ کر اعلان، آئے ٻیٹھن۔ واہ۔ غریبی کجھ حیا کر چا، واہ۔ میݙے مزمان آئے ٻیٹھن۔ انہاں دے منہ تے رتول ہے، تے اکھیں ݙیکھ رتیاں ہن۔ میں آدھاں یار خونی ہن، توں آدھیں خان آئے ٻیٹھن، توں آدھیں خان آئے ٻیٹھن۔ اور اے ڳالھ سمجھائے، جنہاں یعقوب دا یوسف، جنہاں یعقوب دے یوسف کوں کھوہ کنعان سٹیا ہا۔ واہ واہ۔ قافیائی حسن لکھے سئیں، جنہاں یعقوب دے یوسف کوں کھوہ کنعان سٹیا ہا، میݙے گھر میݙے پچھݨے تے اوہے بھائی جان آئے ٻیٹھن۔ واہ۔ جیویں سمجھے یار گوہر۔ کیا بات۔ سمجھ ڳئے، سمجھ ڳئے۔ جنہاں یعقوب دے یوسف کھوہ کنعان سٹیا ہا، واہ۔ میݙے گھر میݙے پچھݨے تے اوہے بھائی جان آئے ٻیٹھن، اوہے بھائی جان آئے ٻیٹھن۔ منصور صاحب شعر لکھے، میݙے پیو نے وصیت وچ جیڑھے دشمن لکھے ہوئے ہن۔ میݙے پیو نے وصیت وچ جیڑھے دشمن لکھے ہوئے ہن، ولا ہݨ فاتحہ ݙیوݨ اوہے بے ایمان آئے ٻیٹھن۔ ایویں نہ تھیا ہووے تاں وت ہے یار۔